Îroj roja 22yemîn ji pêşbirka me ya rojiyê ye, temaşevanên rûpela Dirbêsiyê FM. Em ê bi gera xwe dest pê bikin nava gel ta ku em pirsê xwe yê îro jî ji wan bikin û em bersivên xwe ji wan bigirin bi me re bin. Me bi gera xwe dest pê kir ya pêşbirka rojiyê yekemîn kesên ku me îro ew sekinana ji bo ku em pirsa xwe ji wan bikin du endamê me yê hêzên Trafîkê, destpêkê mê silavê li wan bikin û mê pirsê xwe ji wan bikin. Sibaha te bi xêr? Li ser çawa. Çawa ye? Sabri bi çawa. Qewet bê ji xwe ji we re? Sabri bi. Em dikarin destpêkê navê te nas bikin? Êva ne. Ser çava Êva. Êva ez pirsek çawa ji te bipirsim? Bera zehmet bê, hesan bê. Ez ê alî te bikim, ha gotin zanî bê. Pirsa min dibêje gundê Serokatî Rêber Abdullah Ocalan jê hatiye, jê ji dayik bûye. Tu nas dikin navê wî gundî? Ser ter çûyî? Amara, gundê Amara. Gundê Amara. Li ku derê? Li Kîjan perçeyê Kurdistanê? Tirkî. Bakurê Kurdistanê. Tu tekîd dikî? Bersiva te rast e pîroz bê êva tu bi ser ket. Diyariya te jî ji zêrê Dirbêsiyê. Pîroz bê. Em silavê li hevalê te jî bikin. Merheba. Ahlan selamat. كيفك؟ اهلا سلامات. شو اسمك؟ اسمي احمد الحسين. اهلا وسهلا اخي احمد. الله يسلمك. احمد شو اسالك كمان؟ رح اعطيك حزوره. ايه انت والحزازير كيف؟ كويس. كويس. إيه. ذكي ولا لا؟ الحمد لله كويس. الحمد لله. احمد حزورتي بتقول عيله ايه ست بنات اخوات. إيه. ست بنات أخوات. كل بنت عندها اخ واحد. إيه. فبالنهايه عدد هالعيله بالأك... الكامل ايش قد بيكون؟ مع الاب والام؟ لا لا بس البنات وكل بنت عندها اخ واحد وحيد. سبعة رقم. سبعة، ليش سبعة؟ لانه اخ واحد كل بنت أخ في واحد. عندها اخ وهو نفس الاخ. وهن اخوات بنات يعني هن عيلة اخوات واحدة. نفس الاخ. جوابك صح ربحت معنا هدية مقدمة من معرض الشيخ تفضل ألف مبروك. الله يبارك. مرحبا اهلا كيفك خالد؟ الحمد لله رمضان كريم علينا وعليكم كيف الوضع بينك وبين رمضان؟ الحمد لله رب العالمين عم تصومي؟ الحمد لله سهل صحيح. الصيام عليكي ولا الحمد لله صعب شوي؟ الحمد لله رب العالمين الحمد لله والصحة الحمد. كيف؟ الحمد لله هذه هي الحمد لله بس بدي أسألك خالة ليش هيك لابسة حزام زنار فوق هالفستان؟ هذا عادتنا أنت من وين؟ من القيروان من القيروان يا اهلا وسهلا فيكي بكل بلا. اهل القيروان الله يسلمك. يعني عادتكم المرأة بس عجوزة كبيرة تلبس تلبس حزام فوق الثياب إيه. هلا هلا كمان كلهم يلبسوا هيك لا ما ظل كلهن فلت ألاني وعيب معي عجوزين ثلاثة يعني انت لساتك محافظه على العادات العادات الأوليات ما أقدر أمشي من غير حزام هاي متعوده هيك إيه. الله يعطيك العافيه الله يعافيك إيه بدي اسالك سؤال هو مو سؤال حزوره شوي بدي اشوف اذا رح تطالعي بهالحزوره إيه. في شيء بيشوف كل شيء كل شيء بيشوفه حواليه إيه. بس ما له عيون المراية ليش متاكده المرايه بلكي من الحمد لله المرايه لا المراية ليش المرايه هذا ما, ما- ما لها عيون وش- كل واحد يتحج بها يشوف يشوف كل شيء إيه. ايوه يعني انت بتقولي المرايه المراية جوابك صح وربحتي معنا هديه مقدمه من محل كينج للالبسه الله يوفقك مرحبا اشتريابو شعبي شاوية؟ صعب خالص حالتك شي؟ الحمد لله صحة شاوية باش الحمد لله إذا الحمد لله أذكر من نافي تناسبكم احمد نافل دنيبي يا أبو آه، يا أبو زي برسك يشتبك كرم بك. نزاكاتي برسبي بيدر خيني كرم بك. يانا كرم بك. سفينة سيدنا نوح تبي بهيستينا ولا آه. تظاني سر كيجان تيا يسكني شاي جودي سكرين أنت متأكدة جي اه متأكد جوابها داوية اول جب برسبا تراست يا أبو بيروز بيت سر بسر شعبي. ديارياتش كامبانيا دعدوش مرحبا اهلا سر شعبان شاوية باش نصاوب حالده باش نصاوب از پرسه که بدم بردا از بنر معلومات تل سر هرمین باکور و جلات سوریه چاوانا پرسا مد بیجه قره چوغ لکو دکبه قال شغل دير جي تچوی قره چوغ اري لا يعني انت متأكد الأولى اري برسبا تراستا فيروز بيت بسركت زياريات جيج مركزار السيني كرم بك باش قوات بيشتر خدش ترازير شاوية؟ صعب الحمد لله وضعيتها الحمد لله كار باش چاوي باش والله نورمال الحمد لله باش باش اه باش ده باش خدي كم كارن دس بك تناسبك نجي از فرحان مشترك عميما يا مش أهلا بس وسهلا. از پرسه کشته بکن از كرم. نرم کاتی برسبه بد من گلویان كرم پرسا متبێژێ گوندێ جەگەرخوین ژێژ دایک بوویە تناس کە ناوی چییە لا والله تە نزان لا والله دە پێ نەبیستێ تجاری والله ما في لبستي نەولۆیە لا والله. دە ساعت خۆش بێت. هذا كسر. Merhaba. الله سلامات والله. كيفك؟ الله يسلمك ويعافيك. بالاول نتعرف عليك. خلف ندى الخلف. اهلا وسهلا فيك اخ خلف. اخ خلف سؤالي بيقول اللي رح اسالك اياه. اعطيني اسم حيوان بيولد واسم حيوان بيبيض. بيولد نعجة. وبيبيض دجاجة. الدجاجة. جوابك صح وربحت معنا هدية مقدمة من مطعم أبو هشام. تفضل. يسلم والله يعطيك العافية. الله يسلمك. Temaşevanê Rûpela Dirbêsiyê FM, temaşevanê me yê hêjayê Delal gera me îro bi bernamê me pêşbirka rojiyê li vir li bazara Dirbêsiyê em dawî dikin bi xatirê we.